Welcome back ناظرين سپر 30 خبرن ۾ ڀليڪار، مان آهيان منظر عزيز. مٺي ۾ فلسطين جي مالي امداد لاء ٿر جون عورتون اڳڀريون، سونا زيور ڏئي ڇڏيا. اعجاز وزير جي رپورٽ موجب مٺي ۾ الخدمت فائونڊيشن پاران لڳايل ڪئمپ تي ٿر جون عورتون نه رڳو روڪ رقم کڻي آيون پر سون به ڏئي ڇڏيو. ٿر جي ٽن عورتن فلسطين جي مدد لئي پنهنجا سونا زيور به جمع ڪرائي ڇڏيا. سوشل ميڊيا تي ٿر جي ٽن عورتن جي اهڙي عمل کي ساراهيو پيو وڃي. ٽنهي عورتن پاران سون امداد ۾ ڏيڻ بعد نالا ظاهر ڪرڻ کان انڪار ڪيو ويو. ننگر پارڪر ويجهو تلاء مان لاش هٿ، جاويد ڪشڪوري جي رپورٽ موجب ننگر پارڪر لڳ تلاء مان لاش مليو، ڳوٺ آساڙلي ۾ 50 ورهين جي انشلي ڪولهي جو لاش هٿ آيو، ڳوٺاڻن لاش ڪڍي پوليس کي اطلاع ڏنو. نندو ڀرسان نينگر سم نالي ۾ ڪري فوت ٿي ويو. محمد خان برگڙي جي رپورٽ موجب نندو ويجهو شهباز علي جمالي راند ڪندي گهر ڀرسان وهندڙ سم نالي ۾ ڪري پيو. شام 4 بجي کان نينگر شهباز ڪالوني ۾ گم هو. حيدرآباد جي ڦليلي وٽان اڌڙوٽ شخص جو لاش مليو. شبير ابڙو جي رپورٽ موجب بلديا پوليس ٽوٻن جي مدد سان لاش واهه مان ڪڍرائي سول اسپتال منتقل ڪري ڇڏيو. لاش جي سڃاڻپ فوتي جي فنگر پرنٽس ڪرائي ڊيٽا نادرا ڏانهن اماڻي وئي. عثمان شاهوڙي واسي ڪراچي ۾ روڊ حادثي سبب فوت. نبي بخش خاصخيلي جي رپورٽ موجب عثمان شاهوڙي ڀرسان ڳوٺ غلام حسين لنڊ جو رهواسي محمد ايوب عرف ڀٽو ڪراچي ۾ روڊ حادثي سبب فوت ٿي ويو. پنگريو ۾ جنرل اسٽور کي باهه لڳي وئي، جنهن سبب لکين روپين جو سامان سڙي ويو. محمد هارون کٽي جي رپورٽ موجب پنگريو ۾ استاد راجيش چنداڻي جي جنرل اسٽور جي يو پي ايس جي بيٽري ڦاٽڻ سبب دڪان کي باهه وڪوڙي وئي، جنهن سبب لکين روپين جو سامان سڙي رک ٿي ويو. عثمان شاهوڙي ۾ قومپرستن افغانين جي نيٽڪالي خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. نبي بخش خاصخيلي جي رپورٽ موجب جيئي سنڌ قومي محاذ جي اڳواڻن باغي ڪالرو، وقار بوزدار، هاشم واڍيو ۽ ٻين ڪارڪن پريس ڪلب اڳيان عثمان شاهوڙي اڳيان احتجاجي مظاهرو ڪندي نگران سنڌ حڪومت جلد از جلد افغانين کي پنهنجي ملڪ موڪلي ڇڏي ته جئين صوفين جي سنڌ ۾ امن و امان برقرار رهي سگهي. نوابشاهه ۾ نثار ڪيريو جي ڀاء کي پوليس پاران هاف فرائي ڪرڻ خلاف احتجاج ڪيو ويو. امتياز ڪيريو جي رپورٽ موجب نوابشاهه ۾ اڄ ٽئين ڏينهن به نوابشاهه پريس ڪلب ٻاهران احتجاجي ڌرڻو جاري رهيو. اڳواڻن الزام مڙهيو ته احتجاج ڪرڻ جي ڏوهه ۾ نثار ڪيريو، سبحان مگسي، رفيق ملاح، شاهنواز ڪيريو، ٻڍل مگسي سميت 10 سڃاتل ۽ 20 کان وڌيڪ 25 اڻڄاتل خلاف دهشتگردي جو ڪيس داخل ڪيو ويو. ٽي ڏينهن گذرڻ باوجود ڪو به پوليس ذميوار آفيسر ڳالهين لئه مظاهرين وٽ لڙي نه آيو. دريا خان مري ڀرسان لاشاري پاڻ ۾ وڙهي پيا، جنهن سبب ٻه ڄڻا زخمي ٿي پيا. ارباب علي مري رپورٽ موجب دريا خان مري ڀرسان ڳوٺ گل حسن لاشاري ۾ لاشاري برادري جي ٻن ڌرين ۾ پئسن جي ڏيتي ليتي تان جهيڙو ٿي پيو، جهيڙي ۾ لٺيون ۽ ڏنڊا لڳڻ سبب غوث بخش لاشاري، راشد لاشاري زخمي ٿي پيا. ڪمال ديرو ۾ the knowledge public school ۾ فلسطين جي حمايت ۾ ريلي ڪڍي وئي. غلام شبير جي رپورٽ موجب ڪامل ديرو ۾ فلسطين سان اظهار يڪجهتي لاء نجي اسڪول جي استادن ۽ ٻارڙن پاران اسرائيل دهشتگرد اسرائيل مرده باد جا نعرا هڻي احتجاجي ريلي ڪڍي وئي. بدين ۾ ڊپٽي ڪمشنر جي صدارت هيٺ سنڌ يونيورسٽي لاڙ ڪيمپس جي گڏجاڻي ٿي. دانش بڪاري جي رپورٽ موجب بدين ۾ ڊي سي عبدالفتاح هليو جي زير صدارت ڪميٽي روم ۾ سنڌ يونيورسٽي لاڙ ڪيمپس بدين سان لاڳاپيل سمورن مسئلن جي حل لاء گڏجاڻي منعقد ڪئي وئي. خداآباد ڀرسان سومرا ۽ پنهور پاڻ ۾ وڙهڻ سبب پنج ڄڻا زخمي ٿي پيا. زاهد لنڊ جي رپورٽ موجب خداآباد ويجهو ڳوٺ پڙيا پنهور ۾ ڪپهه جي چوري تان سومرا ۽ پنهور برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو. فائرنگ ۾ پنهور برادري جا پنج ماڻهو زخمي ٿي پيا، زخمين ۾ وڏيرو شفقت پنهور ۽ ٻيا شامل. نوري آباد ويجهو موٽر وي روڊ تي اڻڄاتل شخص جو لاش هٿ، عبدالغني پالاري جي رپورٽ موجب نوري آباد ڀرسان هٿ آيل لاش جي سڃاڻپ نه ٿي سگهي، لاش پوسٽ مارٽم لاء تعلقه اسپتال منتقل. ڪراچي مان صحافي ستار جانوري کان ڦر ۾ استعمال ٿيل ڪار حيدرآباد مان هٿ ڪئي وئي. مصطفيٰ کهاوڙ جي رپورٽ موجب ڪراچي مان حيدرآباد جي سينيئر صحافي ستار جانوري کان 3 لک رپيا ڦر ڪرڻ ۾ ملوث نمبر پليٽ واري ڪار حيدرآباد مان هٿ ڪئي وئي. ڪار مشهور منشيات فروش ڊيلر راجو جي هجڻ جو انڪشاف ٿيو آهي. ڊرائيور کي گرفتار ڪيو ويو آهي. ڪجهه ڏينهن اڳ ڪراچي ۾ هڪ ڪار number plate BXT609 ۾ سوار اهلڪار تلاشي بهاني صحافي کان 3 لک رپيا روڪ رقم ڦر ڪري فرار ٿي گاڏي نسيم نگر ٿاڻي جي حد مان هٿ ڪري پوليس حوالي ڪئي وئي آهي. دادو ۾ عوامي پريس ڪلب جا عهديدار متفق راء سان چونڊيا ويا. بابو عبدالله جي رپورٽ موجب دادو عوامي پريس ڪلب جي صدر قربان کوسو، نائب صدر Muhammad Akram Shahani, general secretary Sajjad Ali Lakho, deputy general secretary Ali Gul Panhwar, مالياتي secretary Sajjad Chandio, information secretary Saleem Akhtar Panhwar چونڊيا ويا. عوامي پريس ڪلب جي ورڪنگ ڪاميٽي چيئرمين زاهد کوسو چونڊيو ويو. سڀني چونڊجي آيل سڀني عهديدارن کي سنڌ جي سوکڙي اجرڪ ۽ گلن جا هار پارايا ويا. ٻئي پاسي شهر جي سياسي سماجي شهرين، صحافين غلام مجتبيٰ بلوچ، علي جان بلوچ، ڪليم الله لاشاري، محمد اعظم، امانت سولنگي، محمد شڪيل لاکو، محمد عقيل لاکو، ياسين ميمڻ، ظهير عباس سميت ٻيا عوامي پريس ڪلب پهچي چونڊجي آيل عهديدارن کي گلن جا هار پارائي مبارڪون ڏنيون. ناظرين هي هيون سپر 30 خبرون وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء وزٽ ڪيو اسان جي web site www.dhartitvnetwork.com follow ڪيو اسان جي سوشل ميڊيا پيجز کي.